መተናል ወደ አክሱም እንግዲህ ማርያምን ለማክበር የነባት እሺ መተናል ሳንተኛ ወዲያውኑ ከነ ሶፌን የመጣው የታባቱ እሺ አንዴሞ ቤተክርስቲያን ባማ አንቻ እሺ ሰላም አለና ቴንክ ዩ እሺ ቴንክ ዩ እሺ ደሞ አሽ አንቻ ክጽልይ አንቻ ከመስግን አንዴ ላመስግን አንዴ እሺ አንዴ ሃይ ሰላም አንዴ እሺ አንዴ መጻሁ ዘመሓተይ አክሱም ዓዲ አነ ሴኩሪቲ ይድልኒ ብስሩ ዋው አንዴ ጫማ ኸውጻ ደዚያ ልውሽት ናት ነው ተመስገን ቴንክ ዩ ዋው ይኸው እዚህ ደረጃ ያደረሰችን የአክሱም ጽዮን ማርያም መተናል ልጎበኝሽ ምንም ሳንተኛ ቀጥታ ከአዋርድ በኋላ እሺ ቴንክ ዩ አንዴ ሶሪ በኋላ አንዴ ልጸልይ የመጣሁት ሶሪ اشتنا هلي كمان لهم يعني الناس مسكين شهر ايش كونغرا ثانك يو كونغرا لنا ثانك يو فيديو غورا ويلكم فيديو ديانيا بعد السلكه شنو ثانك يو بعد السلكه دي شنو ثانك يو لا ايش بيت مقدس عندي شيء عازمت فيش ثانك يو ودا شو ثانك يو زمحته ايش شنو بقى اغلب زهنت بقى اغلب دكتور شنو ثانك يو زمحته ابا منيو اسلمنا ابا عندي ايش عندي ييرن سوري ناس ايش ييرن تلو ايش كان ده ثانك يو بدات شغل ثانك يو ايش نا طلع ايش جو ايش ثانك يو ايش كونغرا ثانك يو سو ماتش اوداچ تلو ما نمس ايش عندي سوري ايش يا تلو ايش دكتور ايش حنسح بيت مقدس عندي كبر ايش ثانك يو سو ماتش ايش አመሰግናለሁ እሺ እየተንቀሳቀስና እሺ اسمي ايش انت عاول ايش دخلنا ايش بقى ايش ثانك يو سوري بيت ክርስቲያንያ አንዴ እሺ መሄድ ሳለብኝ ነው አንዴ ሶሪ ወዳቸዋለሁ ثانk you
ثانك يو هتنقص ايش اقرا كارك تسكن هانشا ايش كورد هانشا ايش دوف ايش بولو نعبى هانشا أرا عندي أرا حبيبو إيش بقى فرق إيش أودع شوال إيش يا إيش أودع شوال إيش نخلنا حنشا زحوي هو نبي يا أما خلاص قرر نيوه مسيء ثانك إيش أتبو ليه سحبة يوني افتحينا ماكينة باين غد عندي حنشا باش كوغوني بيت غرسان كري حنشا سوري نخد تلو انا جمع خير جمع لا حتى مطلع نعود في ايش ايش تلو اعتقد في تربشن عنده ايش عم لسه بس كل حوي ايش حنت عندي حرش زحوا ايش ابي بيت هيا ثلاثه مستدعي هو ثلاثه مستدعي نابي هاي ارجو